እግዚአብሔር ተባረከ። አሜን። እና ትምርቲ ተጀምሪ ራምራይ ተወደ።
ስለዚህ እዚህ ንስኩም ተማር ሆነ ሰርቲፊኬት ተማር የለው አጅር ማናይ ዲፕሎማ ይማራል ገለ ካልተማር ማናይ ዲፕሎማ ገለ ካፍለኩም ለአፋትም ካ ቀጻሊ ጉብት ኮሉ ቀጻሊ አዚው ዘአመቀን አዚው ዲስተገልጸን ምርዳ አዚው እንዳተገረሙን ከንት አቀድምኩም ተገረሙሞ ካውቁን ለዓለፈም ትግረሙ እርግዘኛ ምንም ትልፍ የለም ማለት ስለዚህ ጸጋ ወይንም ማናይ ጸጋ አግልግሎት በዛዕባ ክርስቶስ ዘይኮኑ ብዛዕባ ካልኣይ ዘርኢ ስለዚ ኣብ ናይ ዲፕሎማ መጀመርያ ተማሃርናዮ ብዛዕባ ፀጋ ኮይኑ ሮሜ እናተማሂርና ማለት እዩ ሮሜ እናተገረምካ ኢኻ ትግርማ እቲ መፅሓፍ ዓሰርተ ግዜ ርኢካዮ እንደገና ስገልፆ ኮሉ ኣዝዩ ዝገርም ክብሪ እግዚኣብሔር እዩ እና ኣብ መዕራፍ ሓደ እንታይ ኢሉ ብዛዕባ ሃዋርያት ጳውሎስ ከምዚ ኢሉ ኣነስ ኢሉ ብእግዚኣብሔር ዝሓርቡ ንወንጌል ኣምላኽ ዝተፀዋዕኩ እዩ እሞቲ ወንጌል ድማ ኢሉ ብዛዕባ ወዱ ክርስቶስ ዩሱ ኢሉ ስለዚ ወንጌል ኣብ ዘመንና ክንሪኦ ከለና ወንጌል ወንጀል ኣይኮነ ወንጌል ብስራት እዩ ወንጌል ከዓ ብዛዕባ ሰብ ኣይኮነ ዘር ወንጌል ብዛዕባ ክርስቶስ እዩ ዘር ስለዚ ንሕና ከዓ ብዛዕባ ክርስቶስ ክንዛረብ ተፀዋዕነ ህዝቢ ኢና ወንጌል ማለት ኩሉ ግዜ ብስራት ስለዝኮነ ኒውስ ስለዝኮነ ኣብ ዓለምያ ትስርእዎ ኣለኩ ኩሉ ሰብ ብዛዕባ እንታይ ዘረባ ብዛዕባ ኮረሪማ ብዛዕባ ኮርና ብዛዕባ ዝረበሉ ማለት ንሕና ተፀዋዕናዮ ግን ብዛዕባ ክርስቶስ ወንጌል ክንዛረብ በተክርስትያን ተፀዋዕ ዘሎ ብዛዕባ ክርስቶስ ወዱ ክዛረብ እዩ ምክንያቱ ወንጌል ውድቀት ኣይዛረብ ወንጌል ብስራት ወንጌል ዓወት ይዛረብ ወንጌል ንምንታይ ንሰብሲ ወንጌል እኮ ንምንታይ ንስ መጀመርያ ውልቆት ንገይሮ ምክንያቱ ኣብ ውልቀት ዓወት ዝረብ ዓወት ክዛረብ ተኮይኑ ወይ ድማ ወንጌል ክተበስር ተኮንካ መጀመርያ እግዚኣብሔር ከፍታይካሉ ስለዚ ቀዳማይ ማዕራፍ እንታይ ኢሉ ኣህዛብ ሓጢአተኛታት ከም ዝኮኑ ተዛሪቡ ካልኣይ ማዕራፍ ከዓ ኣይሁድ ሓጢአተኛታት ከም ዝኮኑ ሳልሳይ ማዕራፍ ድማ ቁጣቶ ኣይሁድ ፕላስ ኣህዛብ ይኸውን ሓጢአተኛ ቀፂሉ ሽዑ እንታይ ኢሉ ኣይሁድ ኮነ ኣህዛብ ኮነ ብእምነት ብክርስቶስ የሱስ እንታይ ኮም ይፀግብ ስለዚ ናብ ፀጋ ወይ ድማ ናብ ጉድኒውስ ከምፃካ ተኮይኑ መጀመርያ ባድኒውስ ብዛዕባ ክዛርብ ካብኡ ቀፂሉ ግን ጉድኒውስ እንታይ ዘር ስለዚ የሱስ ጎይታ እዩ ብዛዕባ ፀጋ ንምሃረለ ስለዚ ካብዚ ንብሎ ከዓ ሕጂ ናይ እግዚኣብሔር ሰባት ኩላትና ክንሕግዞ ንደሊ ኢና ምስኡ ደጉንብል ንደሊ ኢና ዝዓበየ ሓገዝ ዝነብሩ ቅዱሳ ንሱ በታ ኣምላኽ ዝገለፀሉ ክሰውዖን ኣብዚ ዝተገልፀሉ ቃል ደው ብምባሉ ንዓና ንበረከት ኮይና ንሕና ከዓ በቲ ዝተባሃርና እዮ ኣብኡ ደው ኢልና ምክንያቱ ንስኻሲ ንትምህርቲ ካ ተጠንቀቂ እዩ እዚ እንተጌርካ ከዓ ንዓኻ ኢሉ ነቶም ሰማዕት ካ እንተኸገብርያ ዘድሐ ስለዚ ቀንዲ ሓገዝ ኣብቲ ዝተገልፀና ኣብቲ ዝተባሃርናዮ ኣብኡ ደው ክንብል ካብኡ ከዓ ንካደቃ ንበረከት ንክብ ካብዛዓብ ሓገዝ ገደ ንክ የሱስ ጎይታ እና እዚ ዝጠቀስኩልኩም ላዕሊላዕሊ ጠቀሰልኩም ዘለኹ ብዛዕባ ሮሚ ኣዝዩ ዓሙቅ ትምህርቲ እዩ ኣዝዩ ዲፕ ዝኸለ ትምህርቲ እዩ ስለዚ ሂወቱ እናተገረሙ ክትግረሙ እናዓበኩም ክተዓብዩ መፃን ከዓ ናብቲ ናይ ዲፕሎማ ክትቅፅሉ እዚኣ የተባባዕኩም እግዚኣብሔር ይዋርኩ ሽመይ ሳራ በየነ ይበሃል ዝመፀኽዎ ካብ ጀርመን እዩ ሳልሳይ ዙር ባይብል ስኩል ተምሃሪት ናይ ሰርቲፊኬት ናይ ኢንተርናሽናል ኣፖስቶሊክ ኬብሮነ ብዛዕባ ትምህርቲ ብጣዕሚ ብዘገርም ብፀጋ ብምግላፅ ብዝኾነ ትምህርቲ እዩ ተማሂርናዮ ብድምፂ ናይ ርሕቀት ዘለዎ ትምህርቲ ስለዝኾነ ብጣዕሚ ፅቡቕ ዝኾነ ብምርዳ ብምግላፅ ዝኾነ ትምህርቲ ተማሂርና ብዙሕ ነገር ተሪፉልና ንኣፖስትል ክብሎ ዝደሊ ከዓ ብጣዕሚ እግዚኣብሔር ይባርኮ ዘመኑ ኩሉ ነገር ይባርኽ ንህዝብና ከዓ ዓብዪ ዝኾነ ሃዋርያዊ ቅብኣት ዘለዎ ንህዝብና ንመንስያትና ዝኸውን ዝተርፍ ስለ ዘለዎ ንወለዶ ዝኸውን ክንጥቀመሉ ጎይታ የሱስ ይባርኮ ካብኡ ክንጥቀም እዚኣ ክመሓላለፍ ይደሊ ማለት እዩ ዝሕጉስ መልእኽቲ ካብ ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ከም ዝፍለጥ ብዙሓት ብደረጃ ሰርቲፊኬትን ዲፕሎማን ከመርቕ ዝጸንሐ
ከምኡ ድማ ካብ ዝተፈላለዩ ክፍለ ዓለማት ዝርከብሉ ብቐጥታ ብዙም ፀጋ ኣምላኽ ኣብ ወንጌላ ዝብል ትምህርቲ ዘምህር ዘሎ ቤት ትምህርቲ ሕጂ እውን 96 ዓሚቕ ምስጢራት ዝብል ትምህርቲ ብመገዲ ዙም ካብ ወርሒ 11 ክጅምር ስለ ዝኾነ ኣብ ዙም ባይብል ስኩል @gmail.com ናይ ክትመሃሩ ድሌትኩም ፀሓፉልና። ዝበለፀ ሓበሬታ ምስ ትደልዩ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና። ንስኻትኩም ብሩኻት ኢኹም። ሻሎም። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ ንሪኦ ቓል ሓሙሽተ ረብሓታት ቀጻሊ ምስጋን ድብል እዩ። ሓደ ግዜ ኖው ምስ ተባረኽካ ኖው፣ ነገር ምስ ተሰማዓካ ኖው፣ ኣብ ኢድካ ምስ ሓዝካ ኖው። ኩሉ ግዜ ትብል ቃል ኣስሙርላ ብግዚኡን ብደግዚኡን ዘመስግኑ ሰባት ሓሙሽተ ነገር ኣብ ሂወቶም ይኸውን። ኣብ ግዜ መከራ፣ ኣብ ግዜ ጥሜት፣ ኣብ ግዜ ፅምቀት፣ ኣብ ግዜ ስደት ብርቱዕ ሕማቕ ወረ እንዳሰምዐ እንዳረኣይዎ ቀጻሊ ዘመስግኑ ሰባት ሓሙሽተ ነገር ኣብ ሂወቶም መፅእ። ቁፅሪ ሓደ እግዚኣብሔር ካብ ዝኣተዎ ጉድጓድ ኩሉ የድሕኖም ብግዜኡ። መዝሙር 5:23 ታያ ትብል ተቓል መስዋእቲ ምስጋና ስዎ ኣለይ ንዓይ የኽብረኒ ኣነ ከዓ ብኣ ምድሓን ኣምላኽ ክርኢ እየ። ካልእቲ እግዚኣብሔር ብኣኦም ይኸብር ኣብ ሰማይ ኣብኣ መዝሙር 5:23 መስዋእቲ ምስጋና ማለት ኣብደይ ግዜኡን ኣብደይ ቦትኡን ኮይኑ ፀገም ኣኹ ዘገልግለኒ ሰብ ዘመስግነኒ እወ ንዓይ የኽብረኒ ኢሉ ንዓይ የኽብረኒ ኢሉ። ሳልሳይ ኣብ ሂወትኩም ናይ ፅድቂ ፍረ ክትፈርዩ ተደልዩኹም ማለት እዩ። ናይ ህወት ፍረ፣ ናይ ትሕትና ፍረ፣ ናይ የኣኽሊ ንምባል ፍረ። እዚ ፍረ እዚ ኣመስገንቲ ኾንኩም ኢኹም። ቆሎሴ የስ ቀዳሚ ምዕራፍ ካብ 10 ጀሚርና ሳብ 12 እንታይ ኢሉ ብኩሉ ፍረ ፅድቂ መሊእኩም ብምስጋና ክትቆሙ ብመጠን ዘመስገንካዮሲ ናይ ፅድቂ ፍረ ከተፍሪ ናይ ህወት ፍረ ከተፍሪ ትኽእል ኢኻ ማለት እዩ። ራብዓይ እግዚኣብሔር ኣምላኽ ብስውር ኮነ ብግሉፅ ዝዋግኡኻ ተዋጋእ ስውር ድቢ ይወቕዓልካ ደድበዩ ብምሉኦም ደረእኻዮም ደረእኻዮም ካልኣይ ዜና 20:20 ኣብ ግዜ ፀገም ፀላእት ዋሓጥዎም እንዳተባሃለ ከመስግኑን ክዝምርን ምጀመሩ ድቡቓት ሰራዊት ኣተሲኡ እግዚኣብሔር ወቕዓሎ ሃለሉያ። ሓሙሻይን መጨረሻን ኣብ ሂወትካ ኣብ ናብራኻ ኣብ ጥዕናኻ ንስኻ ትደልዮም ሰባትን ነገር ጉዳይን ናይ እግዚኣብሔር ሓይሊ ይግለፅ። ግብሪ ሃዋርያት 16:25 ጳውሎስን ሲላስን እንዳመስገኑ ኣብ ግዜ ቤት ማእሰርቲ ብግዜ ፀገም ምስጋና ኣይቋረፁን እንዳመስገኑ ሓይሊ ካብ ሰማይ መፅኡ መሰረታ ቤት ተናወፀ ሰንሰለት ተበጣጠሰ ምፍታሕ ኮነ ቀፃሊ መስግን። እዚ ነገር እዚ ክመፀካ እዩ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካ ኢሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ ሓደ ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂጥካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስ እንተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክውህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ
ندخاتات يموزوت نريلو أملاك تتجبر نجر تقبلوا من قصة ما يكتو وصل ذيك الجن وانجيل كنجر كاب يترز بهات أو عكاها وانجيل سمع مجمر أنا عيت قبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أبسلت أن سلز لنا أبناي بيت مرت خون أبصرح خون أبصرح علم خون خل أب هاي ما نتواصلت أن خون خل أبسلت أن مهلونا نتاني أملاك تلك أيه بنا من قصة أملاك أيتونا إذا دبلكو خم جبرها وارد عصر براك وحدس أربعة أو كرنيروس بعسلت أن يريز بلكو جين منجست أملاك أبتني أملاك صدق قبلك عيد خاله روماو سباعي كأمات وشها من عبارة فرسيدشة قال لك تروماو سباعي نيوستدي قبلنا وسماعي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وبرخ أرواس توت قبل خال خون أبز حتى أرهيو منجست سماعي كأتو كاني أملاك صدق هو بكجنا كدني ماركوس عصر عرف رأيو خب حموشة جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبنا سولو عند حزن خدا يزبلك يسوس تحرق تزار برأيو أبهاب تمزو كلو جنزب زلوم هبتي هبتي كون أنت تسألي دللو أب جنزبهم زو كلو خمسة خدا سبعي من قست أملاك كم زي أتون أقربكم على خلو قدسان حموشة نتبي إنه بلون إحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شعور إيش أودي قال الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو ما صحح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايد بالكزارب كله بقلت إيه ودي زل الله هو تالله وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقولوا جن قطع عملخ قبل علي نبرم برني هو تكتو أري أنا وين قلوا هانس حام شيء عسان أربعة تنكسع عسان حام شين قال يسمع بتس لا أخن إذا أمن نزل علم هو تالله تدي سمع عني عليه السمع بذل أخن إذا أمن عز الألم يوت علاته دحر تزار بعذر بقول تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن جندرو تفريد والله وانجيل خان سلست كعسر تحمش سبع عسر شوعته بود زي أمن حجي تفريد والله حدا معطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد والله ما عدل على وده هو خمسة فرزي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أيمن نعزي أبير بيتسب سمعنا زبالكم بملوكم نعم لح عين تصدق ده خم يكرنا هنقبل أن خل أستوى علته لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم دشارك سنة يزق برخ تبو كابسب نسب توارديرو تحري حي شقون سلزيم ما تحقق سيلو نايسب تصدقي انتي لوك زي أبير أبز مدرست قبرو تصدقي وهو زي أبير يسمعه يريقه عسبه الله من قست سما إذا أكل أبتنا إجزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتو سمع بزيك ربرهان تقومي تقول لك أتوا كايك إلنيو أو كبيديو كبيديو حان تقالكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد أنامو أو قاتك تقرب كم زي تخيل أنا قرر كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تقولو سب ناب أطوري لغ أطخم زي كأل بسان ناي تقبارو خواني بناتو من كسر أسك الرأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريامو سلامي قبر نسراويتو قصرم زخ المين اللو برهانو زي برقاخ مانيو سب دعا كميلو كدم أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خو نخل أشن قايدو سب زحاسخة ود سب زي إبسي إنه ورحو قدمي قا عيت برهن كواختون أو كدمي سترياتا يكونان أو ماي جاد كوخب كمان أو كدمي سترياتي كونتين لك برهانات بمول أزاد دي مقدر رأي أخوانا كريم صحة يكونان يعني أنت كذي أبير حتى أتنم رأي صوري هاتين أين أي سب أين أي سب كوينا أين أي سنة تجيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتري بتوه كتاني أملاك صدق خد أخم يمكن قبلة زي أدولكم يسوس وانجيل يوحنس عشرة أربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بزنوجركم بمولو كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو ممتن أتو متسعره انتاي نقبر نسعر من قست سمعك تأتو انتاي كتقبر تسعره سلك أملاك تقبله قط أملاك تريو أبز مدر تسعره ظلهم أي كأني لو نابعي نوع مجمري أنا أعرفكم سلوزي قبرها وراء تاربعة عصر تغلته بقوقو كن دحن إن خال أفتحت سماي نخال أيتو هبن مو نخال تملك على كتو أتمل مدحن بحدا خال كتو يلبون سلوزي إجزي أبي ربو ناتو تصدق أن من هو
نودو هيو تايلو هابل لي تقبل لك هذا بله ناتي تصدق هابومو بقى تا انترفيزا ناي سماي مقتويت ناي سماي ناي أبو تصدق أتره مال أختخري أخلوف تأبدك سماي سناي أبو تصدق إلا كاديو إذا ناي أبو تصدق خاني ماني وان نودو هيو نامدري نستقبل لك هذا بله هابل ليلو لما أنا يسوس قبل خيلي سرحي فتصن قبرني إني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم زو تتسأل كم ويت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم حريلك شعو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا زو زار ود الله بملؤه ناي ولا حد بيت أمنة وكيل أكونن ناي تمسحب حكيم إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عبدي أخ ذكروا هي ودرخبكم لا معلتو خينا أخ ذكر الدليل كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخ سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو قلبي يأمن بعافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هي ودكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليده حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زينو نيرو أب لوكاس حادي سبعان سلستان تاريقنا خمسة بعار باعتن كساء سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالي شو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حادي نكريستيانات موغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسرد جن نفرحات نايقزار أسمال سألوو أكزي أبير نخلو مكرا موتس أسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازوارد كاين ناكا لو صلاح ودكتن أب قمتي أتو نقدميت كي تغيد ما أسرت دقبر فلاتايو كاب سيطان زبدالو واتمد ناي فرحات قن هزب أملاك نتازو واتقلو مقدي ألو ما تحاق زارب كلو قدام يوهانس أربعات عصر شمونت فرحات سقايت رأي دمتسئل ناس ساقية زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات أوتيها تبارو مالت فتسمت الملئت اني أملاك فقر تردأتو أملاك كم زفكرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعن مننزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقاد أملاك نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبار بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلات اكونن يزبلو وي كونن امصح قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كونن حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كونن اغلغلو تيلولو مصحف زارب كله كونن كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتس داي سبات افتخاري خوني حدا حدا جيزون سبات ممهران لكيمو ويد ما اندي زار سخ امرها تورمنت دا غبره زساقيكا خوينو يخوننا كايو مصحف كزار كله روميش مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب روميش 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن من فسق قدس مسيح خمزيلو نتوم هيوتهم أ كريستوس تصورت كونني يبلو من إلو مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كمل حنسا بأبو سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلستة أم مسكال كعادنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لو كوني نوائي كريستوس أبكن ما أملاح سلزر أيلكا كريئلكا خلناتكا مستيب ويكزيابير أملاخ نعاق هزي كون قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس لزرعي أي تخنن نخا حيث كي يزل لغايوات ناتكا يكونن ويتو يناتكا هيوات المخنيات حاتي أبني أدام نا كريستوس يوص لزوننكا أي تخنن نخا قال يسمع بتزل آخر نزا أمن نا يزل ألم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقرنبر نا كنوني نا فردي أي قربنيو بس يبالكا دام يسوس هر إيو
يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجسوب كوينو أمره عند ما تخص كادم تنفس كنزو والله أي كنني كريستوس ترى إلا يي والله هذا نقدر تردد ما تعاك زارب كله تبيت سياسة 40 سنة حموشن أنا إيه سلرئ سيلة جبن كازخول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرع ديكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حسوتي أم أملاه بينو حق أن يخوين ترغبئو أيتو كونني كاب زلخم متسؤو سلام نعاقاتكمي ثالثاي نكريستيانات سيطان نموغا لتك أمالو فلاتا أزيد أسحق أبزحلو في العسرة عمت العسرة حموش عمت أقللوتي بركد بل أتعيتو زحزم أبقل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستك أمال نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماء حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حموش ششمي بوم نقال يوم أجان أنت لك مالة تيبلهم نقول يوم جنا خذ حقيات كايت أرخان مالة تيبلهم نقول لقول يوم زي عبها خون كاي خايبلهم نقول لقول يوم نيزر من فصل لكامبر نقول لقول يوم كاب فتصم سيدان أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون أي تخلق أنا من تايست حسبيلو يساق يوم كل أجركم زفترة أربعة خاب حدس أربعة قايل نقابل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتم صو دلي كاتم تكونن أبز أودق تعلم سلزلها نجدني حساب كمتأكى كهم بس وعلو ما يكيتن كفن وجه قبل زخل سب كم زيلة لك نجدنا أبز أودق تعلم حساب على كاتم صو زكونة حساب زور وركب سيداني جن يو واتي كل إبراهيم حد تعته قد كفتها عمت أتلاكا سلزق زي أبير حلف أبو صدق بزي تحوص كم أكا كريستوس نترك يفلتو نحاتيات كا يفلتو دمارات أتلك خمس خانة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حساب متك حاتيات أي كونن أعد كيون زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متي وأنا أبيك قتلو أم لا تزاره إذا حساب زي أيلو هو كي تقبلان كي الزاربان تيدا كت جزء يقبع كاي كم يجرا جنا سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلس تودق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حجيس لزخانة كم على سكاي كلاي جنا ساينس عالم ودسب كاب عرف كيف سكونه 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أن السحر لخ بمبان أم السحر نبريها حتى أتى إلا نيو ثالثاي قبلهم التحمى حسب حسبني نو واي كنت حسب يخا يسوس كسع زمت بيوت سع زن لها حمى حسب كمتيو كنت شو نصو تراك حسب دي اللي اتيل كاني ايدي كم برهلكا نسامعي كت كيب تاني كويني اللين ارزاو دقت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زمت اك حسب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حسب حساب ما تقال لا تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فسس إسرع 4 ساعات زور جم سلزلو نعوره ها تنت أحد أجم يبل كان بس دمت أك حساب جن أيتو كنن زيادة كله خا أمونغو حساب أمونغو أردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزار كله قال هاي كورنتوس عصر معرف أدر بعتن حمشن مش فلتت أملاخ زتارة لعلز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس خلو إنا أي بلا له حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أدر بعت أمني تدراري وخم سرح حساب ناب أرد سرح له ما قد بي كدامي كلا أي سالس أي معلتي نات دجاج من ناقم أس أكيم سمتها أرد خي تسرح خلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو إذا أرد ذهب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برخت يقبعني زبلو أي أطوني يوم
لقاس عصر تعم الشغب حدث عسلا سان كتر أيوة أب جزاني رندي نوي حمد عقل جل كان دي أي بارخندي زبالة سب أي نيرو جل جل يوم بام بعد لقاس عصر شو منته أنا خمس وقول ندير له حتى أتني أكون كم قالوا أت كي أكون كل تشع أب سو منيس أو منيس اللي عشر كأي هي بدبلة كابسنك إيه دبال برخت وات إنا نفوت جل جل سبات نوي حب مقل قالهم نوي حب من بارم أب قويتها نوي حب مثل يوم بمت أمم تراي برخت كتب بيز دني سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوي حب قويتها سلزيت جبركو سلزيت جل جلكو ناقل جل الشم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتس جبر كايو سناي أي تبارخ بتزود كاود كتاي تبارخ إيفيسون حدا سلسته قدامي بيتروس سلسته شعاته غلاطيا سلسته عصر سلسته عصر تربعتن برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعات خطر خبمبر بسناي كان بود كت كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخت يل جن أينتصم أينتصل لقط أملا خير لما رتاع كونن كنت أومن كنت أن كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نعمل خدلنا فقري نزب أملا خن رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز ما تجلى فليهو بحجز المهزف التريلن تديكون كرستوس نهوتي تسألني بلادنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدلهم إملكتنا ده هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحقق على قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حدش كوينو أن قايدون عمد كلت عمد دحرى سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعات تقسم عسرته دحرى يزل لنا حدكو نبتك أدمى يدل على أسمع عود بكريستوس يسوس يقول له زخدل دلوا مجدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدلنا أب كريستوس بخرستوس تشافنا سبنيروس لذي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفرح كمنفس بعلو غني أبا عمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خاليها لومي خاليها أبساء كنوس خازقبا حقي نايت مال وزيح نذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤو أبز عد تديت مت نيركا أبت عد تديت نبر نيركا أبز سرح تديت أتو نيركا إذا بيزنس تديت جمران نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب اتزبل إذا النامس أكسع كاي تفقدلو أب كد ما يزلو يا عبي دحر يزلو نحدك وقول له خبلو أجو أجو شادي شاي عزيز بزجر مجدي كريستانات كسا يتخفو لتكمل مجدي حلم مفرر أحزن لو تنبيتني كاب تزجر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كلايت ميتوس حدا خبر بعد تقصع شوعة أملاك منفس تبعتن فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلز زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائه هون خاب سب مستفلا خرعد زوت تقولين كاب أملاخنا أملاخن با أملاخنا كورنا قال أي كاب حلمي سيد أنا حلمي تعمي تكملو سبات كموتو أبو عد حاو حرتي أزمات كموت يرئكم كده يخل لهم كت أمي كاب سرح كتب بارو كتشن نقو كتب بعسو كقول بيقول سبات كريهم كل لهم ملو ما عندي نزنا قرت تقبلكم ما أكسس ركب نقول تسيكم كم زملو حنت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنناي تلكم مو فريسو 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 أي ترحدو زي أبيهر زعباكم إذا حسبوا أبزيدو اللو أبلي تلن أملاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زيادة خلو قن حلم كبير بعتي بقس قدامي ملوم عال تخت حسوا زقب وعال كات حلم تخليخا مكبب حمشي معرف حدن كلتن ملوم عال تحسوا زوا عالكا كالاي أب إيو شامنام معرف حلمو أيو سيطان حلمي يسددو سالساي سيغاز دليو ايو واتكو ديودا حدا شمون تنشعتن يحلمنا ناول الرخوصو اما تيرا شاخا اماتي وصحاد معرف اب كل ابزا فترة سلاسا شعاتن جميركم املاك حلمي يلقى لذ كل حلمي امينين وان مالتا يكونن كاب املاكنا املاكم با املاكم زي كونه كتفلت بتعمي قليل نحادا نقر سلست اربع تيه تداقاقا من تحليم كايو امو بتغكل تذكرو تدا اخونكا مسكال املاك سانة تخوينو تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويركا نقو سحالم كايو مستساكا قطر خونا نقو تزارب املاك ايزا حسب اللي سنايبل تني املاك خونيو تني كالك فرسي اما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زمتو
صلاتك أيتملسا نمن تايدا أدون جيزبلي لومي صلاتكم زدون غيرلو لصلاهم من زخون دلوا نن بين زخانه بليز سلستنا قرسم عن الزيارة قدامي أمينكم صلاهم وسيدان أكبابيكم مليسو أنت أرتنا جريز زارب زجبرن من أتوه أنا زأمنكم متان كفرس بق داني سلست عصر شو شه مسأته وسيد رقم ساقد نقول شو أتش أي تحوق أتلوه نتزأمن هو متان كمل سوه لز دو بلا تتصل خيو كلا أي كلا أي إخزي أبير أملك كم فقار زخانة صلوا تتصلي سمع كم فقار يتصل خيو شو جبرة سال ساي زيادة خل جن أنتو دوم جخم قال أملك كم فقار أملك كم لب أملك تصلي خا سلزه كركاي متحرك زارو كله الأزار ميتو نجيرنا آه يفكرنا برم دوم جي إزبل عند حد دوم جي كاسي يفكرك الله مالتي هنات علي إوازي كون إخزي أبير سي كم بعل ساميل كم دانك سأبي إرشبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سيد إبراهيم سأل إيوازي كون أجزي أبي يسي إسرائيل إن جبت عند بحالا كارتا أب علم دو كبلي أجزي أبي أملاك ميسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيا خلوا زرعها أملاهو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباقين كابخون كات ألوتكم دولدو أنقع دونجيا سلام هيوت كازلوت ناب كرسوس أمنت عميق تمرت مسحاف قدوس كيفرون كتمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاثاتولو تخيلو اتقدم عي بمقادي ايميل ناب كيفرون ministry school at gmail.com نايمم هاد ليتكم مثل اقوم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتقال عي بمقادي دحرقز كيفرون ministry.com اتيخوم بممزقاب كتمهارو تخيلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك على الأملاغ زحزت ورحاوت متحيط برهان المركاب للسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحقق لسك زارب كله أو جبرها ورد عصر تجعته كست فقد عسرة في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعمد قال أملاك ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاك ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاك زاته وانتو زرقحون أماني قال أملاك زاته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكهم زين كبر قولوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقرأ دبدا بي نبلدك يا قلتكم كم زين بب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم زين بب كبروا إزميلوا مقدسان سكهم زين كبروا أبيتي كتكاتا تقول كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سألها تمرتن بحجة أب صباح لوك فيديو متان كمتصكم تتباركم الخالوت متان كمتصح أب تحت زلا أبيتي أبوست الحنش منكم أتيكم يست أب تحت دولك زي أبير سمس سبسكرايب جيب كأي حملك أو أو بأقول أحمد أكون كحبركم مالت أقولنا دلنا دول نوتيفيكيشن متان كمتصكم تدور كاتفاتوا نوزحات نبرخات خوني لكم تأمينكم بروخاتكم تباركم.